بسم اللہ الرحمن الرحیم۔ جی تے السلام علیکم ناظرین، امید ہے سارے بھین بھرا خیر و عافیت نال ہوسو تے اللہ پاک نے حفظ و امان اچ ہوسو۔ راتی اساں پہنچی گئے سے جی شاردا۔ ادھروں کافی لیٹ ہوئی گئے سے نا راتی گلی سے، فیر اس مارے اتھے ہی راتی سٹے کیتا سا۔ تے دواریاں سو اگے روڈ وی ہن کافی خراب ہی۔ تے راتی یعنی اتھے سٹے کیتا سا شاردا۔ تے ماشاءاللہ ہن اٹھیاں تے ویو خالی چیک کرو، بڑا سوہنا ویو اسنا پیا تے ٹھنڈ کافی زیادہ ہی ہے۔ تے ہن پروگرام آ، بارش رکی تھی، راتی بارش ہونی رہی۔ تے ہن تھوڑی رکی تے ہن ایہہ تکنے آں، تھوڑی دیری کی نا ناشتہ شاشتہ کری تے فیر انشاءاللہ اگے کیل دا پروگرام بننا یا اتھے ہی دیہاڑی سٹے کرنے آں۔ اے ماشاءاللہ اے سارا بازار آ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جی تے السلام علیکم ناظرین، اے ہن اساں جی بارش رکی سی تے تھوڑی جی دھپ نکلی سی، اے ہن اساں اتھوں نکلن گئے آں۔ اے شاردا بازارے چ۔ تے ہن انشاءاللہ سٹے ہوسی جی کیل گچھی تے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ فل تکو۔ اساں کیل آلے پاس جانا۔ کیل 19 کلومیٹر تے تاؤ بٹ 3 کلومیٹر۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی تے ناظرین، اساں جلے پے آں اگے کیل آلے پاسے، تے نال نال دریا وی آ۔ تے ماشاءاللہ اے گھر تکو بڑا سوہنا ویو ہے اس نا۔ تے چلو فیر اگے جلے ہوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ویو تکو جی، ویو۔ اے تکو نا پہاڑ ہن کٹی صحیح کری روڈاں بنانے پے۔ اے کوئی گراں آ گیا جی، چھوٹا جا۔ ماشاءاللہ۔ او آبشار۔ شہر اپروں اسنی پئی ہے۔ تے ادھر بھی پانی اسنا پیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ واہ جی واہ۔ جی جلے پے آں تے کیل آلے پاسے۔ اے اک راہ اچ بڑی سوہنی آبشار آئی۔ میں ہے اس نی او اپروں اسنی پئی ہے۔ تے مڑی آنی دریا اس ویلے۔ اک ساڑے پچھے۔ اے تکو۔ تے میں ہے تساں کی ویو نال دساں۔ ماشاءاللہ۔ اے ساڑا سکوٹر۔ کلے ملے جلنے پے آں۔ ماشاءاللہ۔ او بڑے مزے نال۔ اے نال دریا پورے گئے جانا پیا نال نال۔ تے او اپروں آبشار۔ تے چلو فیر ہن اگے جلنے آں۔ اے جی ہن اتھوں نکلن گیا۔ تے اگے ہن جلنے آں۔ چلو جی۔ او اپروں اسنی پئی کریاں۔ او ہلکا ہلکا دکھنا پیا، تھوڑی تھوڑی۔ اے جی او آبشار جیڑی اتھوں پچھوں دسی سی۔ اے جی نال ہی اگے اک واٹر کراسنگ بھی آ گئی۔ تکنے ہن کیا پوزیشن ہے۔ تے اے پار آبشار۔ الرحمن الرحیم جی، تے ہن اساں وی نکلنے آں۔ تکنے آں کیا پوزیشن ہے۔ نکلی آئے آں جی۔ چنگا ہی آ، شوز بوٹ رکھنے نی لوڑ نہیں پئی۔ ہن اگوں ٹریلا جا، ٹرک جا اسنا سسنا۔ ہن او فیر پچھے کھڑسی، فیر گچھی تے انہاں کول اے نکلسی۔ بالکل نال لایا سستی۔ ماشاءاللہ، گھر تکو پرانے۔ اے لوک کس طرح تے چر وی نا۔ لکڑی نے کار سارا نا۔ ماشاءاللہ۔ ویو تکو جی۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ روڈ بڑی ڈینجرس ہے۔ او نالو نالو اساں جانا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ ساری اس طرح دی روڈ نال نال۔ او بس چلنی پئی ہوئے۔ ہن کراس آ جائے تو بندہ کدھر جائے۔ واہ جی واہ، برف اپر تکو۔ ماشاءاللہ۔ اپروں پانی اچھنا پیا جی۔ اوئی، بڑی اے خطرناک جگہ ہے، میں تک 1 منٹ پہلے آ جانا تکاں، بس اتھوں کس طرح نکلی۔ لیکن اے عادی ہوئے ہونے نا، انہاں کی روڈاں نا آئیڈیا ہونا۔ ایک اور آبشار جی آ گئی جی۔ اس پاسے رکھنے آں۔ اپروں پانی اچھنا پیا کریا۔ ماشاءاللہ۔ دور تھیا بہوں ٹھالنا پیا، لیکن تکنے جاؤ تکو موڑنے کس طرح، بالکل جگہ کتنی ہے کی۔ وچ وچ جائے بالکل نہ اینڈ پر لگی جانے۔ سواریاں پالنا دا کیا؟ ہاں، لیڈیاں سا کی راہ لبھی گیا۔ سواریاں پالن دا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے جی، اے پہاڑ تکو جی، کس طرح اس کی کٹی تے نا بنایا گیا، روڈ بنائی گئی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ پھر بڑے دور دسنا پیا پر۔ اے جی، اپروں اک آبشار اچھنی پئی، ادھروں اپروں کریو۔ اے پانی پریشر تکو، ماشاءاللہ۔ اساں بس ہن ماڑا 2-3 کلومیٹر رہنے ہوسن، کیل پہنچنے آلے آں۔ ماشاءاللہ، کدروں کدروں پانی اچھنا پیا۔ ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یہ چکڑ بڑا خطرناک ہونا ہے جی۔ شوزاں پر کور تاں ہی لائی کندے تاکہ اگر کوئی اللہ نہ کرے سلپ ہوئی وی جائے یا رکھنے پین بنت۔ اگر بنت رکھنے پینے پکی گل ہی۔ پھر مڑی شوز تھپن جانے۔ ماشاءاللہ۔ ہوٹل تو کوئی کتھے بنایا نہیں کوئی کارا۔ اے جی اساں پہنچی گئے کیل۔ ہن اتھوں اگے انشاءاللہ اساں جانا اوڑنگ کیل۔ اتھاں انٹری کرائی تے ہن اگے جلنے آں بازارے اچ، تکنے آں کیا پوزیشن ہی۔ اے سدھی روڈ اگے جی تاؤ بٹ آلے پاسے جانی۔ تے اے جیڑی ہے اڑنگ کیل آلے پاسے۔ جلنے ہن تکنے آں کیا پوزیشن ہے اگے۔ ماشاءاللہ جی، ایہہ کیلا جی۔ ایہہ سارا ہن کیلا جی ہن۔ اوپن۔ او لفٹ اچھنی پئی جی۔ اے جی لفٹ آ گئی جی۔ اے جی اساں لگے ہوئے سی لفٹ اچ بہن گئے۔ آمنے سامنے بیٹھے، سر بچائے بیٹھ جائیں۔ آمنے سامنے بیٹھ۔ بھائی خیال کریا نے۔ او ظالمو۔ لالو جی تھوڑے۔ تالا شالا لگاؤ نا۔ بس، بس، پہنچ گئے۔ نائٹ سٹے کیا۔ اوئے، تو ادھر سے اتر جا۔ میں تو اتھوں چڑھیا سی، میں تو اتھوں چڑھیا۔ اے جی پہنچی۔ آپ تو ادھر گئی لگتی ہے۔ جی۔ اسی لیے۔ ہاں جی۔ او، اے جی، اساں پہنچ گئے آں۔ ہن چلنے آں اپر۔ او لمیاں لینا جی، ہن واپسی اپر۔ آئی ہے جی، ساہ چڑھ جانا۔ سمجھو اپر پہنچی گئے۔ تقریباً ادھے گھنٹے سے زیادہ ٹریکنگ سی، بڑا مشکل راہ سا وے۔ او پاروں اساں آئے آں۔ تے ہن اگے جلی تساں کی ویو دسنے آں۔ تے گیسٹ ہاؤس شوس وی بنتے، لیکن ٹریکنگ بڑی اوکھی ہے۔ ماشاءاللہ، ویو تے بڑے مزے نا۔ ماشاءاللہ۔ یہ ٹینٹ شینٹ بھی لگے، لیکن اتھا بندہ رات رہے نا، پھر صحیح ویو اتھا اچھنا۔ اس لے گرمی چ نا، بس اتھا جیڑا ویو ہونا نا، او بڑے مزے نا۔ آخر اساں کلیاں پہنچی گئے آں تھوڑا تک۔ اے ساڑا زیادہ چانس ہے آخری پوائنٹ ہوسی۔ تے تکنے آں ہن اگے پھر کیا پوزیشن بننی۔ ویلکم ٹو اڑانگ کھیل۔ السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے عرفان بھائی، ٹھیک ہے؟ اللہ کا شکر۔ اپنی سنائیں؟ الحمدللہ، ٹھیک۔ پہنچ گئے۔ یار، ہم نے نا کل رات بہت سخت جرنی کی ہے، یہ شاردا سے ادھر تک۔ میں نے اسی لیے ادھر ہی رات کو سٹے کر لیا تھا نا، شاردا میں۔ راستے میں ہم شاردا بہت خطرناک روڈ ہے، میں بھی۔ شاردا آئے تھے کل۔ اچھا۔ کوئی 6:30 بجے کا ٹائم تھا۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ بڑی مشکل ٹریکنگ تھی۔ ابھی تو ٹھیک ہے، لیکن ادھر نیچے سے بڑا مشکل ہوا۔ ادھر پہنچ کے تھکاوٹ دور ہو جاتی ہے۔ ماشاءاللہ، یو بڑے مزے نے۔ ماشاءاللہ جی، بڑے مزے نے ویو اتھے۔ اے جی، ہن اساں اتھوں پھری تے مڑے ہاں، واپسی در جلے ہاں۔ ماشاءاللہ، بڑی سوہنی جگہ ہے، بڑے سوہنے ویو ہے۔ چلو جی، ہن اڑانگ کیل سو واپسی ہن بن جلے آں۔ مڑی ٹریکنگ ہی تھلے۔ او بنا سا جانا، اے کیل سارا دسنا پیا۔ تے ماشاءاللہ ویو، امید ہے تساں کی ویڈیو چنگی لگی ہوسی۔ اے آ گئی ہے جی لفٹ۔ او، بریک، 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 بریک۔ ادھر تو یہ بھی کھلتا ہے ادھر سے۔ سارے چکر نہیں رکھنے۔ دو چڑھو پھر۔ ہاں جی، اساں مڑی پہنچی گئے۔ ہن مڑی نکلساں۔ 1 منٹ کے لیے ہم نے 1 گھنٹہ ویٹ کیا ہے اس سائیڈ پہ۔ صحیح دیکھے نا، لیکن مزہ تو آیا نا۔ لفٹ کا اپنا ہی مزہ ہے۔ اساں اپن پارکنگ وچ آ گئے ساں جی۔ بارش آ گئی بڑی ڈاڈی۔ ماشاءاللہ۔ ہن تکنے اساں اگے سٹے کتھے تک، کتھے پہنچی سکنے آں۔ اے باقی بنی کندا سامان شان سارا۔ ہن انشاءاللہ نکلنے آں۔ اے تکو جی کیل، اے سارا کیل آ۔ اس سوں اگے اک پوائنٹ اسنا تاؤ بٹ، لیکن او روڈ بہت خراب ہے، او بالکل لاسٹ پوائنٹ آ۔ تے ادھر اپر اساں گئے ساں اڑانگ کیل۔ جی تے ناظرین، امید ہے سارے بھین بھرا خیر و عافیت نال ہوسو تے اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ اساں رات گئے سیاں جی مظفر آباد۔ اتھوں کیل سوں تقریباً میں نکلیا آں 3 بجے۔ اگے کنڈل شاہی آیا تے 6 ہوئی گئے سے۔ فیر میں آخیا ہن جلو، فیر پورے راہ چ تقریباً بارش وی لگی رہی۔ فیر اتھے آنی مظفر آباد اتھے فیر روم گھندا سا، اتھے راتی رہیا سا۔ تے ہن مڑی اگے نکلن گا۔ انشاءاللہ تقریباً لگسن مکی 4 ایک گھنٹے گھر پہنچنے تک۔ تے امید ہی تساں کی ویڈیو چنگیاں لگیاں ہوسن۔ اگر ویڈیو چنگیاں لگیاں ہوئے تے انہاں کی لائک وی کرے تے شیئر وی کرے۔ تے اگر ساڑا چینل سبسکرائب نہیں کیتا ہے، ساڑے چینل کی سبسکرائب وی کرے، نال گھنٹی نے بٹن کی دبائے تاکہ ہر نویں ویڈیو ساڑی جیڑی ہے تساں کی پہلے نوٹیفکیشن آ جائے۔ تے انشاءاللہ فیر ملنے آں نیکسٹ ویڈیو اچ۔